اے وی تہاکوں سڄݨیں کوں میں اپݨی خوشخبری سݨیندا ڄلاں کہ انشاءاللہ میں اپݨی کتاب دا مواد کٹھا کریندا پیاں۔ میں اپݨے یوٹیوب دوستیں واسطے، مکمل شعراء کرام واسطے ڈھیر ساری خوشی گھن کے آندا پیاں کہ اختر عبرت دا کوئی اپݨا مواد، اپݨی کتاب وی ہوسی۔ اوندا میں اپݨے استاد محترم جناب یاسین صابر صاحب نال مشاورت کر کے، کجھ سینئر شعراء کرام نال مشاورت کر کے میں اوندا ناں وی سلیکٹ کر گھدے۔ انشاءاللہ او کہیں سڄݨیں دی اکھ کن تک او ڳالھ کائنا ڳئی ہوسی۔ انشاءاللہ جیویں اختر عبرت منفرد ہک دوست ہے، ایویں اپݨی منفرد شاعری دی کتاب وی منفرد ناں نال عنقریب پیش کریسی۔ میں اوندی کتاب دا مواد کٹھا کریندا پیاں۔ انشاءاللہ ہک مہان شاعر توں او اوندی کمپوز کرویسوں، انشاءاللہ ولا جتھوں چھپسی او چھپیسوں اور یاریں دے وچ انشاءاللہ محبت نال ولا تقسیم کریسوں۔ میں او غزل سݨیندا پیاں جیڑھی کہ میں پہلے کہیں دوست کوں کائنی سݨائی۔ اے کیوں نہ ہووے میݙے یوٹیوبر دوستیں واسطے، میݙے سارے یوٹیوبر دوستیں واسطے ہے، بالخصوص میݙے پیارے بھرا جناب لال خان واسطے اے غزل ہے۔ میں اپݨے لال خان کوں ڈیڈیکیٹ کریندا پیاں، جیڑھا کہ میݙا مستقل ویوزر ہے، مستقل ہی ݙیہدا رہ ویندے، اور کݙیں میں گنوکھی کر ونڄاں، او تاں میݙے ولا باقی وی رستیاں نال رابطہ کریندے، عبرت صاحب کتھاں ہو؟ میں اوندے واسطے غزل پیش کریندا پیاں، اور سارے سڄݨ چڄ نال سݨسو تے چس نال سݨسو۔ قسمت دی ونڈ چاتی ودوں، قسمت دی ونڈ چاتی ودوں، دردیں دی پنڈ چاتی ودوں، قسمت دی ونڈ چاتی ودوں، دردیں دی پنڈ چاتی ودوں، قسمے ای کوڑے دور وچ لفظیں دی کھنڈ چاتی ودوں۔ قسمے ای کوڑے دور وچ لفظیں دی کھنڈ چاتی ودوں، کے تئیں وسیسی قہر کوئی لوہے دی کنڈ چاتی ودوں۔ کے تئیں وسیسی قہر کوئی لفظیں دی کھنڈ چاتی ودوں۔ کے تئیں وسیسی قہر کوئی لوہے دی کنڈ چاتی ودوں۔ ہیݨے دے ݙکھ نال ہن، ہیݨے دے ݙکھ نال ہن، ݙاڈھیں دے ݙنڈ چاتی ودوں۔ ہیݨے دے ݙکھ نال ہن، ݙاڈھیں دے ݙنڈ چاتی ودوں۔ آہڑ دے موسم وچ اساں مری دی ٹھنڈ چاتی ودوں۔ آہڑ دے موسم وچ اساں مری دی ٹھنڈ چاتی ودوں۔ اور سخی تے ݙیسوں ونڄ اساں، سخی تے ݙیسوں ونڄ اساں، ٻالیں دی جھنڈ چاتی ودوں۔ اساں ہیں عبرت ٻیٹ دے، اساں ہیں عبرت ٻیٹ دے، منجھیں دے گھنڈ چاتی ودوں۔ قسمت دی ونڈ چاتی ودوں، دردیں دی پنڈ چاتی ودوں۔ دوستو، جیڑھے جیڑھے نویں سڄݨ میݙے یوٹیوب تے آندے پیو، او میݙے چینل کوں سبسکرائب کر گھدا کرو، ویڈیو مکمل ݙٹھی کرو، سکپ نہ کیتا کرو، مکمل ݙیکھ گھدا کرو، تاکہ اوندے وچ جیڑھے ایڈ چلدے پئے ہوندن، اوندے وچ اساں دوستیں دا ہی فائدہ تھیندا پیا ہوندے، تساں دوستیں دی محبت نیاز مندی چلدی ورتیندی کھڑی ہوندی ہے۔ اور میݙی ویڈیو کوں شیئر کر چھوڑیا کرو، جتنی جتنی ڈھیر سارے سڄݨ ݙیکھسن، او اتنے تاکہ میں تہاکوں میݙی ویڈیو دا میں نویکلی ݙیکھ اڄ کافی کافی عرصے دے بعد میں اپݨی کلھے ٻہہ کے ہک ویڈیو لائیو تہاݙے وچ پروگرام شیئر کیتے می۔ ایندے وچ ڈھیر سارے کمنٹ کریسو اور سݨسو، شیئر کریسو، اور انشاءاللہ میں ولا نویں ویڈیو دے نال سارے سڄݨیں دی خدمت وچ حاضر تھیساں۔